واجہ میر انور بہ بیت کہ واجہ میر امل، لالا رشید بہ بیت کہ نیاز کیازئی و خالد و اندگہ درسیں ہمراہ، واجہ یک گپے پیداوریں کہ ما درس کستیں یکیں ولے بریں۔ ما اے درسینانی تعلق چہ نیشنل عوامی پارٹی ءَ بوتا۔ مئے درسینانی تعلق چہ بی ایس او ءَ بوتا۔ ما میر غوث بخش بزنجو، میر حاصل خان، ڈاکٹر حئی، فدا شہید، واجہ مول بخش شہید، ڈاکٹر یاسین ءِ ہما فکر ءِ منوکاں، دیما بروکاں کہ مرچی ما یک ہندا بوتگاں۔ من سرپد بیں کہ مرچی کیچ ءِ بزیں دیوان کہ ہزارانی تعداد ءَ ادا مخلوق مچیں، آہانی مول و مراد، آہانی گزر صرف آہانی الس انت، عوام انت، آہانی سرزمین انت، آہانی راج انت، آہانی دود و ربیدگ انت۔ منی واجہاں، اے کہ تلامے شما وتی بڈا زرتا، قوم دوستی ءِ، وطن دوستی ءِ، انشاءاللہ اے تلامارا ما پہ منزلی ءَ سر کناں۔ آ منزل بلوچ ءِ چک ءِ عاقبت انت، بلوچ ءِ وشحالی انت، بلوچ ءِ تعلیم یافتہی انت، بلوچ ءِ کسے روزگار انت، بلوچ ءِ کسے چہ ہبر ءِ واجہی انت۔ مئے زند ءِ مقصد ہمیش انت کہ بلوچ ءَ را ما انچیں زندے بہ دیاں کہ آ وتی سرزمین ءِ سرا، وتی ڈگار ءِ سرا گوں امن و ایمنی ءَ، گوں وشحالی ءَ وتی روچاں بگوازینیت۔ سنگتاں، اے گپ پدرا انت کہ نیشنل پارٹی یک قوم دوست و جمہوریت پسندیں پارٹی انت۔ آ پرامن طریقہ ءَ آ کسے بلوچ راج ءِ حقانی واسطہ جہد کنگا انت۔ چدو پیش مئے کسیں قائدین ہم جہد کتا، مئے ہم جہد ءِ مقصد ہمیش انت کہ ما پاکستان ءِ کسیں فیڈریشن ءِ توکا بلوچ ءِ کسیں حق و حقوق ءَ بگراں، چاہے آئی ءِ کسیں پارلیمنٹ ءِ بالادستی بہ بیتیں یا کہ مہلوک ءِ حق ءِ ووٹ بہ بیتیں۔ نیشنل پارٹی ءِ خواہش انت کہ عوام کسیں طاقت ءِ سرچشمہ انت، باید انت کہ آئی ءَ را منگ بہ بیت۔ منی واجہاں، ٹائم باز گوستا، 4 گھنٹہ، 5 گھنٹہ شما ادا نشتگے، سہبیگین ءَ انچو میر امل ءَ گوں راہ بوتگے۔ من شمئے پر منت ءَ گریں وتی درسیں سنگتانی، پنجگور ءِ، واجہ آواران ءِ، گوادر ءِ، کش و کر ءِ درسیں سنگت، او خاص طور ءَ کسے نال ءَ کسے سنگت اتکگاں، آہانی منت واروں۔ بلے گورے گپاں ما شمئے گوما اتفاق ایں وتی سنگتانی کہ مئے لوٹ و غرض ہمیش انت کہ ما بلوچستان اسمبلی ءَ را چہ سردار و نواباں، چہ ڈرگز مافیا آں دور در بکنن و آہانی جاگہ ءَ سیاسی کارکناں بیاراں۔ مرچی سیاسی کارکن جیونی ءَ بگر تا کسے کوہلو و کسے ڈیرہ اللہ یار ءَ، آ کسے ایکٹیو انت، وتی پارٹی ءَ را نزارگا انت۔ یقیناً شمئے پارٹی کامیاب بیت۔ انچو کہ منی کوہنیں سنگتے ءَ مرچی کسے نیاز کیازئی، من تئی باز منت واراں کہ تو مرچی مارا مندے ہما مردمانی گوما تعلق ادیں۔ ما و واجہ نورا، حاجی نورا، 30 سالا، 40 سالا، فدا احمدی و میر واجہ مول بشکی برکتا اودا سیاست کتا، یا آئی ءِ اودے کماشیں مردمانی چک گوناں جند و وفات بوتگاں، مارا تو ملائینتا، من تئی باز منت وار گریں۔ نیشنل پارٹی ءِ مقصد یقیناً واجہ تو گوشت، انچو کہ میر املا گوشت، مئے ادے مستریں مقصد کسے تمپ ءِ توکا آئی ءَ را ڈسٹرکٹ ءَ جوڑ کنگ بیت، انشاءاللہ آئی ءِ راہ و رندانا شر کنگ بی۔ اودا تعلیم کہ برباد ایں، انچو کہ واجہ گو ما تعلیم ءِ سرا کار کناں، مئے مینیفیسٹو تیار ایں، انشاءاللہ ما جلدی وتی مینیفیسٹو ءَ شائع کناں و ما پابند آں کہ ما وتی کسے مینیفیسٹو ءَ کسے عمل کناں۔ انچو منی کسے لیڈر واجہ جان محمد ءَ گوشت کہ اے آسے بلوچستان ءَ روکیں، مئے حتی الوسع کوشش بی کہ ما اے آس ءَ بتوساں۔ ما اے آس ءِ توسوکاں، ما بلوچستان ءِ کسے ساحل و وسائل ءِ کسے رکھینوکاں۔ مرچی ہر جاگہ ءَ کہ تو روئے، مان کسے واجہ میر اشرف ءَ و دگہ سنگتان، واجہ آدمی زیاں، ما کسے انو سجیں کوسٹ ءِ کسے دورہ کتا۔ چوشیں جاگہے نے کہ تو گوشے من نیشنل پارٹی ءِ نمائندہ آں، گوشے من گوں تو نیائیں گوں۔ درسیں مخلوق ءِ آہانی واہگ ہمیشی کہ ما نیشنل پارٹی ءَ بیاہاں۔ مرچیگیں اے کسے شمولیتی پروگرام ءَ نہ صرف کیچ ءَ، نہ صرف مکران ءَ، بلکہ تمامیں بلوچستان ءَ وتی کسے اثر اندور دنت۔ ما سنگتانا گوں ایمانداری ءَ گوشی کہ شما بالکل نوکیں سنگت نہ ئے، ما و شما درست کسے نا یک دومی ءَ کسے چہ کسانی ءَ زانن ئے، مئے گوں شمئے جہد یکے بوتا و انشاءاللہ نیشنل پارٹی شمارا ہما عزت ءَ داں، ہما احترام ءَ دنتے کہ آ منا دنتے۔ یقیناً مئے شمئے مانا یکیں، ما شما یکیں کسے جدوجہد ءِ پیداوارن ئے و ما ہما لہتیں واجہاں کہ بے سر و پادیں گپ شروع کتا، نوں من بلوچی ءَ بگوشی گوجا کہ سوکارگہاں و شریں گپے نہیں۔ چونہا اکوداہا نوں یک مردمے کہ کواری نا، نوں اے کوارگا ہاں۔ غریب نزاناں کہ کجا ما سر بینا۔ او بازیں کلہ و کاسدی ءَ پد کہ آ مایوس بوتگاں، آ زاناں کہ نوں ٹپا جنوکائی نہ بیتیں۔ ٹپا مارانی ہرچی کہ تو وجہ منتا گرے، نوں ٹپا نہ بی۔ یک رندے ٹپا بوتا، تو اے 5 سالا وتی حلقہ نشتگے۔ نوں باری کہ تو آرگ جاتگاں، بسنگ تو کم کتا۔ بلوچ گوشاں آرگاں جائے، بسنگاں اش وت کم کنے۔ نوں تو ہرچی کہ گوشے قوم پرستانا، بلے من یک گپے ترا گوشیں، او منی واجہ، بلوچی ءَ گوشاں اے شاہو ایں کہ ماہو ایں۔ اے نیشنلسٹ بوتگاں کہ تو وزیر بوتگے۔ تو کسے اگاں وزیر نیشنلسٹ مہ بوتینا، بلے من و تو چارے من تو وزیر بوتینا۔ تو من دیوان ءِ گڈسرا زیادہ گپ نہ جیں کہ شمارا شاباش ایں، شما دیرے نشتگے۔ من پدا درسیں کش و کرے آؤکیں سنگتانی او شامل بوؤکیں سنگتانی منت واروں۔ یقیناً نوں جہد ہمیش ایں کہ نوں شروع ایں۔ نوں ما و شما کسیں درسیں ہم عملی پیمیں سیاسی کارکن، لالا و میر انوری پیمیں لائق سر، نیاز کیازی پیمیں سنگت، ما یک جاگہ باں۔ امیدیں کہ ما نہ صرف کیچا روپاں، و ما انشاءاللہ سجی مکران و بلوچستان ءَ کسے نیشنل پارٹی ءَ دیما براں۔ و من چد و ساری ترا بازیں سنگتے شامل بوتا، چونکہ آنی ناما من تفصیل ءَ ساری ءَ گپتگاں، آہانا ما ہم وش اتک کئیں کہ آ پارٹی ءَ اتکگاں۔ ما انتظامیہ ءِ نوجوانانی سنگتانی باز منتواروں۔ ڈسٹرکٹ کیچ ءِ تحصیل تربت ءِ تحصیل کسے آفسر ءِ کہ آہاں سے چار روچ انت ادا خواری کتا۔ میڈیا ءِ ٹیم ءِ منتواروں، ما پولیس و لیویز ءِ منتواراں کہ آہاں مارا سیکیورٹی داتا۔ گوں ہمے گپاں یک وری پدا نیشنل پارٹی زندہ باد، بلوچستان پائندہ باد۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔